چہ وتی لوگ ءِ مردماں، بزاں وتی فرعون ءِ لوگ ءِ مردم کہ آیاں کسے سد و سمائے نہ ات کہ باریں مئے چک کجا انت؟ حضرت موسیٰ علیہ السلام در اتن چو قدم جنان و گردان و یک جاہے دیستی رجلین یقتتلان، دو مردمان کہ بند و گلائش ات۔ اے آرا جن مشت لگت، آ اشرا جن، اے آرا گٹا گرگا، اے آرا گٹا گرگا، کش و زبر۔ چونکہ حضرت موسیٰ علیہ الصلوۃ والسلام طبعاً سلیم الفطرتیں انسانے ات و ظالم ءِ خلاف و مظلوم ءِ ہمراہ ات۔ آئی دل ءِ تہا ہر کس کہ ببوتیں بے وس، آ ہمائی حامی ات، ہمائی ہمراہ ات۔ و اللہ ءِ حکم ہم ہمیش۔ اللہ ءِ حکم پہ ہر دور و انسان ءِ واسطہ ہمیش کہ ظالم ءِ دیما بوشت و بزگ ءِ کرا بوشت۔ رسول اللہ صلی اللہ علیہ وسلم مارا ہمے حکم دات کہ انصر اخاک ظالما او مظلوما۔ تئی برات چہ ظالمے یا مظلوم و بے وس، دوئیں حالتاں آئی دستا بگر، مدد کن، کمک کن، ہمراہی بو۔ حیران بوتن کہ مظلوم ءِ و ہمراہی سرپدی خبرے، بلے ظالم ءَ چون ہمراہ ببیں؟ آ بیچارہ گاری گپتہ کہ ہلار کن با آئی دست پاداں بدارے۔ فرمانی کو کہ جواب دا، ظالم ءِ مدد اشیں کہ آرا ظلم ءَ میل، آ کار کنگا، ہما کار کنگ ءَ میلی، تو آئی مدد کو، چہ آ مصیبت ءَ تو آرا رکینت، امان انت۔ اللہ ربی۔ فوجد فیہا رجلین یقتتلان، دو مردم پہ مرگ مڑتگ۔ بلے ھذا من شیعتہ، اے یکیں مردم، اے چہ ہمے بے وس و مظلومیں قوم ءَ، بزاں بنی اسرائیلی نسلی اعتبار ءَ۔ و اے دگہ مردم قبطی فرعونی قوم و راج مردمے۔ نو ہمے بے وس ءَ چونکو فریاد کو، فاستغاثہ، چہ حضرت موسیٰ علیہ السلام ءَ مدد و کمکی لوٹ۔ واجہ منا جنگا، واجہ منا۔ انچو کہ مردم مدد لوٹ۔ ہمے کہ چہ حضرت موسیٰ علیہ السلام ءِ قوم آیات، اشی آ ظالم ءِ خلاف ءَ مدد لوٹ۔ فوکزہ موسیٰ، حضرت موسیٰ علیہ السلام ءَ مردک ءَ را یک مشتی شہماتی جت۔ ہما یکے مشت ءَ چونکو، فقضی علیہ، اے کاری خلاص۔ و ہما یکے مشت ءَ سر لیٹت و ساہی پہ وہدے شو۔ حضرت موسیٰ علیہ السلام باز بژنی بوت، باز افسوزی بوت کہ من و اشرا کہ ظالمے ات تنبیہ کنگ لوٹت۔ حضرت موسیٰ علیہ الصلوۃ والسلام دیست دگہ زانتی وہدی ہر قبطی ظالم، فرعون ہر ظلمی تہا گناہی گون انت۔ ہر بنی اسرائیلی بے وس مظلوم۔ بلے ادا اے مردک، اے چی مردمے ات کہ ادا وترا دور دے و اودا دور دے و ہنچی شدتی ات۔ بلے خیر، چونکہ من حیث القوم یک بے وسیں قومے طرف نسبت ات۔ اور حضرت موسیٰ علیہ الصلوۃ والسلام آئی مدد کو۔ آ مردک ءَ را یک مشتے جت کہ بزن سرپد بہ بی، یا مشت مشتے بوت و اے دگران سرپد کو۔ قال هذا من عمل الشيطان۔ حضرت موسیٰ علیہ السلام عرض کو کہ اے جنگ و دعوا کہ شما کنتے، اے شیطانی کار۔ مہ کنتے پہ۔ و شیطان چی وت؟ انه عدو مضل۔ اے بدبختیں شیطان یک دشمنی، چونیں دشمن؟ مضل، ہنچینی کہ مردمان پہ زانت چہ راہ در کن، مضل مبین۔ آئی دشمنی ہم چیر نہیں، آئی شدت و شیطانی ہم چیر نہیں۔ ہمیں وت بلاہیں شیطانی نہیں کہ یک فرعونی مستی کرتا کہ بس تو تئی نسل ہر مردمے شما واجہ ات، و بنی اسرائیل ہر کس چہ مردین تا جنین، اشمے غلام و مولد و کستر پاد و شمے مرضی مطابق زند گوازین۔